اور ہنڈریڈ شارٹ مچ کے اندر کیا تھوڑا وہ تھوڑا جہاں ٹیمپو بناون کیتے ہیں تھوڑی جی توجہ ان پاس ہیں جنہاں وہ کیتے ہیں میں خاچ ماری ہے جڑی ہے سارے علاقے دا سارے سیکی و سیب دا ایک انتہائی خوبصورت شاعر غالب بے کال کی تھی جنا اساں سیکی تھی اکھوں کہ جڑا شاعر کہے شاعری خالق خدا وچ مقبول تھی ونجے ان دا خالق کدی نہیں جاتا تے ایک ایسا شاعر ہے جے مصرے خالق خدا وچ اتنا مقبول ہیں کہ تساں ہر چاہتے ان دے لکھے ہوئے مصرے ان دے آکھے ہوئے مصرے تساں پڑھتے ہو سو میری مراد سائیں مصطفی خادم سائیں مصطفی خادم سلامت رکھے بہت چنگا پڑھ گیا میرے پاس جڑے بزرگ استاد شاعر بیٹھن وہ بزرگ تھے میں انہیں سارے دوستوں میں نیاز مند اپنے ہی وجود وچالے جتنی حاضری پیش کرنا بند سماعت فرماؤ کہ بسم اللہ پڑھ کے جھولی پاؤں سائیں بک دے وے بھاویں چھج دے وے بسم اللہ پڑھ کے جھولی پاؤں سائیں بک دے وے بھاویں چھج دے وے اوندی ذات کوہن نختار صفے لک چھپ دے وے گج وج دے وے اساں خادم ہیں بھائی بال لکھے کیوں آنکھوں کل یا آج دے وے سائیں جانے سائیں جانا ہی جانے بھاویں بک مارے بھاویں رج دے سائیں جانے سائیں جانا سائیں جانے ہمیں بھک مارے ہمیں رج دے وے اور توجہ فرمیشو بے بنتے کہ اکوں پل پل شامل ہار سمجھ سائیں آنج راوے یا کول وسے اکوں پل پل شامل ہار سمجھ سائیں آنج راوے یا کول وسے اوندا بخت اقبال سلامت رہے اوندے نال اوندا ماحول وسے دل نال دعائیں دے خادم خوش بستا رہے جس دھول وسے اسا زم زم جان کے پیمنا ہے اوندے لب تو جیجھا بول وسے اسا زم زم جان کے پیمنا ہے اوندے لب تو جیجھا بول وسے اور اوندے نا آمن سے سوچا ہم جدا آوے سی خط شر دے سا اندے ناور پہ سوچا ہم جدا آوے سی خط شر دے سا ہن جے جے نے احسان ہوتے خود وکوے سا ان گھر نے سا کیوں نہیں آیا دیکھا آوے سی ای کر دے سا او کر دے سا کوئی سوچ نہیں خادم آور پہ رکھ سائیں دے قدمے سار دے سا اسماد امتے نو کھپڑے حالات حضرت ہیں سنی بیٹھو انقلابی سنی بیٹھو چون مصرے چک سارا حال پوری تاریخ درے من چانا کہ اسمان امتے نو کھپڑے بھوئے بھاؤں بھاؤں کے بھاج بھاج مارے ساکو آج تے کل پر کھینڈے ہوئے کل کل مارے آج آج مارے کہیں ظاہر ظاہر پیلائی ساتھ کہیں قیدی کر کج کج مارے اسا بکھ دے مارے روکے کو جائیں جس مارے راج راج مارے اور لکھ دے کے کھارا کیوں تھی دی لکھ دے کے کھلسے سکھ ملتی لکھ دے کے کھارا کیوں تھی دی لکھ دے کے کھلسے سکھ ملتی سکھ مارتے نہیں سکھ موج تھی جدہ سیر کے کھلسے سکھ ملتی جدہ صحیح ساتھ باہم دے بیرنے پہ دل دیج کے دل سے
تنہائی خاتم جد آپ کو ملتے سکھ ملتی دوست پنڈوڑے دا حکم دیتے سو میں تو الگ رکھی یاد آنا رشید میں ویسا بیا بند سننا سماؤ کہ جدا ویدی اب آج سے خصوصا میرے ہاتھ میں اگر چھوٹ دیتی میٹرا میں آتا جدا ویدی نا دلائی ویدی تو ولدی بوت وچھا ولدے جدا ویدی نال رضائی ویدی تو وردی گت وچ شاہ ورتے جہ جہ تو جھرکا جھل جھل کے بل چاہ دے دل تے جہ پردے روح رام کران چاوے دے جینے راہ تے کوئی گمراہ بندے اسا خادم ہیک دے دا ہو تو جدا دیندی ہیک دے دا ولدے اسا خادم ہیک دے دا دیتے جدا دینی ایک بے داہ بندے جو کافی ایک بے رنگ دیکھو کہ چلو انہیں سہی اچھا رول گئے ہیں تک راہ مل گئے دیا کیا جانے چلو انہیں سہی اچھا رول گئے ہیں تک راہ مل گئے دیا کیا جانے ساکو کہیں جا نہیں آرام تکو ہر جا مل گئے دیا کیا جانے تیری سیک سسری کو سیج سمیں سارے ساہ مل گئے دیا کیا جانے ایک خادم چھوڑ کے خادم چھرے سے گناہ مل گئے دیا کیا جانے نیر بانے اور ایک پرانا بند یاد آگئے کہ ہاتھ سائیں دا جیتے ہاتھ رچھا بے چلت دھکنگ لے رہے ہاتھ سائیں دا جیتے ہاتھ رچھا بے چلت دھکنگ لے رہے سائیں سار تے ہا سار کا شاہ سے اندے ہاتھ چاوان پہ چھائے گئے ہیں اندے ہاتھ سے نہ کوئی ہاتھ آوے تو ہر کہیں دے ہاتھ چھائے گئے ہیں اندے ہاتھ سے خادم میں رہا سے تو ہاتھ دھوتے ایسا لائے گئے اندے ہاتھ سے خادم میں رہا سے تو ہاتھ دھوتے ایسا لائے گئے ہیں رمضان گزار کے ہیں خالد حمید مبارک بس بھج گئے میلا میلے کی چھٹ بھج گئی ہے دل بھجن دی بس بھج گئے میلا میلے کی چھٹ بھج گئی ہے دل بھجن دی کر سب رونق راند بنیچ کیو رو رونی ریتا رجن دی کر رو رونی ریتا رجن دی کر متا منظر دھوڑ مٹا چھوڑے اکھ روٹ نشانہ بجر دی کر مقصوم دے میلے ہیں خادم پھر سڑ سیوا ہر سجر دی کر اور کچ قسمے دا پک رسمے دا پل پل کچ پک دا کیا تھی یہ تھوڑا جا سجاگ تھی کچ قسمے دا پک رسمے دا پل پل کچ پک دا کیا تھی صحیح سچ رس گئے ازمائش ہے احساس میں شک دا کیا تھی چلو خادم کجلا ہو جانے اک ہنج تو کک دا کیا تھی سی نک دا سہیبا نک دا ہے نک دھائے پہی نک دا کیا تھی نک دا سہیبا نک دا ہے نک دھائے پہی نک دا کیا تھی سی ان جی جال سورت غزل پہ چند شیر عرض کرنا چاہتا میرا ہنجو تماشے ہیں تیرے ہاسے تماشے میرا ہنجو تماشے ہیں تیرے ہاسے تماشے ہیں میرے پاسے تماشے ہیں تیرے پاسے تماشے ہیں میرا ہنجو تماشے ہیں تیرے ہاسے تماشے ہیں تیرے پاسے تماشے ہیں میرے پاسے تماشے ہیں اور شیر دیکھو کہ اٹھا رواں اٹھا رواں میری مرضی کتھا رواں اٹھا رواں اٹھا رواں میری مرضی کتھا رواں تیری سکھ دی سخاوت ہے جو ہاتھ واسے تماشے ہیں اور کوئی ہاتھ بد کھڑا دیتے کوئی ہاتھ چھوڑ جو رہا دے جیرے زاویے تری سوچری سے کوئی ہاتھ بد کھڑا دیتے